أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئۆتكەنكى دەرسنىڭ داۋامى. لقد كان رضاه من الآداب في الحرب والسلم رضا الفروسية العزيزة من جميع آدابها ومأثوراتها. ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئەدەپ-ئەخلاقى توغرىسىدا توختالغان. يەنى چەۋەندازلىق ئەدەپ-ئەخلاقى. ھەزرىتى ئەلىنىڭكى ئۇرۇشتا بولسۇن، تىجارەتتە بولسۇن، ئەدەپ-قائىدىگە رازىلىقى، چەۋەندازلىق ئەدەپ-قائىدىدىن رازى بولغانلىقىدىن ئىبارەت دەيدۇ. ئەل-ئەزىزە دېگەن ئەزىز، ياكى كەم ئۇچرايدىغان، ئىززەتكە سازاۋەر، بۇ چەۋەندازلىق روھىنىڭكى پۈتۈن ئەدەپ-قائىدىلىرى ۋە ئىزلىرىدىن رازى بولغىنىدەك، ھەزرىتى ئەلىمۇ مەيلى جەڭدە بولسۇن، ئۇرۇش ھالىتىدە بولسۇن، مەيلى تىجارەتتە بولسۇن، مۇشۇ ئەدەپ-قائىدىلىرىدىن شۇنداق رازى ئىدى دەيدۇ. فكان يعرف العدو عدوا حيثما رفع السيف لقتاله. ھەزرىتى ئەلى بىلەن ئۇرۇش ئۈچۈن قايسى بىرى قاچانكى، حيثما دېگەن قاچانكى، قەيەردە بولمىسۇن، قاچان بولمىسۇن، شەمشەر كۆتۈرۈپ قالسا، دۈشمەننى دۈشمەن دەپ تونۇيتتى. ولكنه لا يعادي امرأة. لېكىن ئۇ ئايال كىشىگە دۈشمەنلىك قىلمايتتى. ولا رجلا موليا ولى مدبرا ولم يعقب دەيمىزغۇ؟ مۇۋەللىيەن، يەنى قېچىپ كەتكەن كىشى، يا كەتكەن كىشى. كەتكەن كىشىنى، قاچقان كىشىنى دۈشمەن دەپ قارىمايتتى، قويۇپ بېرەتتى. ولا جريحا عاجزا عن نضال. نىدال دېگەن ئېلىشىش، كۈرىشىش، كۈرەش قىلىش، ئېلىشىش. قوراللىق ئېلىشىشقا ئاجىز كېلىپ، يارىلانغان بىرسىگىمۇ دۈشمەنلىك قىلمايتتى، ئۇنى دۈشمەن دەپ قارىمايتتى. ولا ميتا ذهبت حياته. ئۆلۈپ كەتكەن بىر ئۆلۈك بولسا، ئۇنى دۈشمەن دەپ قارىمايتتى. ولو ذهبت في سبيل حربه. ئۇنىڭ ھاياتى، ئۇنىڭ جېنى ئاشۇ ھەزرىتى ئەلى بىلەن ئۇرۇش يولىدا چىقىپ كەتكەن بولسىمۇ، ئۇ ئۆلۈكنى ئۆلۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارشى كۈرەش قىلالمايدىغان بولغاندىن كېيىن، ئۇنى دۈشمەن دەپ قارىمايتتى. بل لعله يذكر له ماضيه. بەلكى ئۇ تېخى ئاشۇ ئۆلۈكنىڭكى ئۆتمۈشلىرىنى، شۇ ئۆلگەن كۈنلەردە ئۇنىڭ ئۆتمۈشىنى تىلغا ئېلىپ، ئانچە ياخشى گەپلەر بولسا قىلىپ قوياتتى. يذكر له دېگەن ئاشۇنىڭ پايدىسىغا، ئاشۇ ئادەمنىڭ ئۆتمۈشىنى تىلغا ئالاتتى. لەھۇ دېگەن شۇنىڭ پايدىسى ئۈچۈن. مەسىلەن، دەئا لەھۇ دەيمىزغۇ، ئۇنىڭغا دۇئا قىلىپ قويدى. لېكىن ئەلەيھى بولسىچۇ، ئۇنىڭ زىيىنىغا. دەئا ئەلەيھى دېگەن قاغىۋەتتى دېگەن بولىدۇ. دېمەك، ئاشۇنىڭغا پايدىلىق ياخشى گەپلىرىنى قىلىپ قوياتتى، تىلغا ئېلىپ قوياتتى. فيقف على قبره. مەسىلەن، قەبرىسىنىڭ ئۈستىدە تۇرۇپ دۇئا قىلىپ قوياتتى. ليبكيه، ئۇنىڭغا يىغلايدىغان شۇ يىغلاپ قوياتتى. ويرثيه، ئۇنىڭغا مەرسىيە ئوقۇيتتى. ويصلي عليه، ھەم ئۇنىڭ نامىزىنى چۈشۈرۈپ ياكى دۇئا قىلىپ قوياتتى. يۇسەللى دېگەن نامازنى چۈشۈرۈشمۇ بولىدۇ، دۇئا دېگەنمۇ بولىدۇ. وصل عليهم إن صلاتك سكن لهم. وهذه الفروسية هي التي بغضت إليه أن ينال أعداءه بالسباب. مۇشۇ چەۋەندازلىق خىسلىتى، چەۋەندازلىق روھى ھەزرىتى ئەلىگە ئۆزىنىڭ دۈشمەنلىرىنى تىل ھاقارەت بىلەن تىللىۋېلىشنى يامان كۆرسەتكەن نەرسە شۇ دېدى. مۇشۇ چەۋەندازلىق روھى مۇشۇنداق باشقىلارنى تىللاشنى يامان كۆرسەتكەن ئەخلاق شۇ دېدى. نالە دېگەن تىل تەگكۈزۈۋالدى دېگەن، يەنالە ئەئدائەھۇ دېگەن. ئۆچىنى ئېلىۋالدى دېگەن. نالە دېگەن ئېرىشتى دېگەن بولىدۇ. لېكىن دۈشمەنگە ئېرىشتى دېمەيمىز ئەمدى. ھە؟ دۈشمەنلىرىگە تىل تەگكۈزۈۋېلىشنى ئۇنىڭغا ئۆچ كۆرسەتكەن نەرسە شۇ دېدى. چەۋەندازلىق خىسلىتى. وليس في أدب الفارس أن ينال أعداءه بغير الحسام. سەركەردە چەۋەندازنىڭكى ئەدەپ قائىدىسىدە دۈشمىنىگە شەمشەردىن باشقا نەرسىدە زەربە بېرىش يوق دېدى. ھۈسام دېگەن قىلىچنىڭ بىر ئىسمى، شەمشەرنىڭ بىر ئىسمى. ياق، ھۈسام دېگەن قىلىچ. بۇ يەردە دېگىنى پەقەتلا قىلىچ بىلەن باشقا تىللىمايدۇ يا ئىش قىلمايدۇ. ھە، دېمەك، دۈشمىنىڭنى سەن ئەدەپلىمەكچى بولساڭ، زەربە بەرمەكچى بولساڭ، قىلىچىڭ بىلەن بېرىسەن. لېكىن تىل ھاقارىتى بىلەن باشقا خىل ئۇسۇلدا بەرمەيسەن. مەيداندا نوچى بولساڭ، قىلىچىڭ بىلەن ئەدەپلە. بولمىسا تىللايمەن، قىلىمەن دەپ. تىللاپ قىلىش دېگەن خوتۇن خەقنىڭ ئادىتىدەك. يەنى مەرد ئوغلانغا بەك مۇناسىپ كەلمەيدۇ. سىباب دېگەن تىللىشىش. سباب المسلم فسوق وقتاله كفر. فلما سمع قوما من أصحابه يسبون أهل الشام أيام حروبهم بصفين، صفين، صفين دېگەن بۇ سۆزنى، ئاي، نۇننى ئالدىدىكى ھەرپى جەر بىلەن كەسرە ئوقۇمسىلەر، يا پېش ھالىتىدە پېشنى قىلامسىلەر، يا زىۋەر ھالىتىدە زىۋەر قىلساڭلار بولىدۇ. ياكى مۇقىم سىففىنە، سىففىنە دەپ ئەكەلسەڭ. مەسىلەن، بىسىففىنى ياكى بىسىففىنە. سىففىنۇ ياكى سىففىنە. مەبنىي بولسىمۇ بولىدۇ، مۇئرەب ھالەتتە ئوقۇساڭمۇ بولىدۇ. ئىككىلىسى جائىز. بىر جاينىڭ ئىسمى. شام بىلەن ئىراقنىڭ ئوتتۇرىدىكى بىر جاي. ھەزرىتى ئەلى بىلەن ھەزرىتى مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوتتۇرىدا ئۇرۇش بولغان ئورۇن. ھە. ئىككى خىل ئېراب بار دېمەك. ئەمدى توڭلىتىۋەتسەڭمۇ بولىدۇ. ياكى شۇنداق ئۆزگەرتىپ دېسەڭمۇ بولىدۇ. فلما سمع قوما من أصحابه يسبون أهل الشام أيام حروبهم بصفين، ياكى بصفين، ئۆزىنىڭ ئادەملىرىنىڭكى، ھەزرىتى ئەلى يەنى، ئۆزىنىڭ ئادەملىرىنىڭ شاملىقلار بىلەن سىففىندا ئۇرۇشقان چاغدا شاملىقلارنى تىللاۋاتقانلىقىنى ئاڭلىغان چېغىدا، قال لهم إني أكره لكم أن تكونوا سبابين. مەن سىلەرنىڭ تىل ھاقارەت قىلىدىغانلاردىن بولۇشۇڭلارنى يامان كۆرىمەن. سەببابە دېگەن مۇشۇ كۆرسەتكۈچ بارماق. تىللىغان چاغدا ئىشلىتىدىغان بارماق بۇ. لېكىن ما فىقىھدا ئەمدى سەببابە دېيىشنى، تىللاشقا مۇناسىۋەت بولغاندىكىن بۇنى بىز تازا ياخشى دەپ قارىماي، ئەل مۇشىرە دەيمىز. ئەتتەھىياتىدا ئەشھەدۇ ئەن لا دەپ ئىشارەت قىلغان بارماق. ئەل مۇشىرە دەپ ئاتايمىز. سەببابىن، يەنى سىغەتۇ مۇبالىغە. كۆپ، يەنى تىل ھاقارەت قىلىدىغان، تىللىغاق، ئاغزى بۇزۇق. ئۇنداق بولۇشۇڭلارنى يامان كۆرىمەن. ولكنكم لو وصفتم أعمالهم. لېكىن سىلەر ئەمدى ئالىمنىڭ قىلمىشلىرىنى سۈپەتلەپ، سىلەر مۇنداق قىلدىڭلار، مۇنداق قىلدىڭلار. وذكرتم حالهم، ئۇلارنىڭ ئەھۋالىنى تىلغا ئالساڭلار. كان أصوب في القول. ئۇ چاغدا سۆزۈڭلار توغرا چىقىپتۇ. تىل ھاقارەت قىلماي، خاتالىقىنى ئەيىبلەشتىن ئىبارەت بولۇپتۇ. وأبلغ في العذر. ئۇلارغا ھېچقانداق باھانە، ئۆزرە قويماسلىقتا ناھايىتى كۈچلۈك بولۇپتۇ دەيدۇ. يېتەرلىك بولۇپتۇ دەيدۇ. ياكى سىلەر ئەمدى ئاشۇنىڭ بىلەن ئۇرۇشۇشقا سىلەرگە نىسبەتەن بىر ئۆزرە بولۇپتۇ. سىلەر مۇنداق مۇنداق ئىشنى قىلدىڭلار، شۇڭا بىز ھازىر سىلەرنى ئەدەپلەش ئۈچۈن جازا بېرىش قىلىپ كەلدۇق دېيىشتە سىلەرگە ئۆزرە بولۇپتۇ دەيدۇ. يېتەرلىك ئۆزرە بولۇپتۇ. وقلتم مكان سبكم إياهم، سىلەرنىڭ ئۇلارنى تىللىشىڭلارنىڭ ئورنىغا مۇنداق دېگەن بولساڭلار، اللهم احقن دماءنا ودماءهم. ئى ئاللا، بىزنىڭ قانلىرىمىزنى ۋە ئۇلارنىڭ قانلىرىنى تۆكۈلۈشتىن ساقلاپ قالسىلا. احقن دېگەن ساقلا دېمەك. احفظ. تۆكمەي ساقلاش. احفظ دماءنا. ياق، ئۇنداق احفظ دماءنا دەپ ئۇنداق دېمەيدۇ. ئىھسان، يەنى بىر نەرسە، سۇيۇق نەرسىنى ئۇنداق تۆكۈلۈشتىن ساقلاپ قالسا، شۇ ھۇقنە دەيمىزغۇ، ئوكۇل. ئۇنداق سۇيۇق نەرسىنى تۆكمەي ئۇنداق نېمە قىلغان ھۇقنە ئۇ. ئالدىرىماي سانجىغان. ھە، ئۇ تۆكەش، ئىراقە دېگەن تۆكەش. ما ھەقن دېگەن تۆكەشنىڭ تام تەتۈرى. يەنى تۆكمەي ساقلاپ قالسىلا دېگەن. وأصلح ذات بيننا. ئوتتۇرىمىزدىكى ئۆچ ئاداۋەتنى ياراشتۇرۇپ قويسىلا. ذاتىل بەين دېگەن ئوتتۇرىدىكى دۈشمەنلىك، ئاداۋەت دېمەك. ذات بيننا وبينهم. بىز بىلەن ئۇلارنىڭ ئوتتۇرىدىكى ئاداۋەتنى ياراشتۇرۇپ قويسىلا، يوقىتىۋەتسىلە. واهدهم من ضلالتهم. ئۇلارنىڭ ئازغۇنلۇقىدىن ئۇلارنى ھىدايەتكە باشلىسىلا. حتى يعرف الحق من جهله. تاكى ھەقنى تونۇماي قالغانلار ھەقنى تونۇۋالغاي. ويرعوي عن الغي والعدوان من لهج به. غەي دېگەن ئازغۇنلۇق. ئازغۇنلۇق ۋە تاجاۋۇزغا قىزىققانلار، خۇشتار بولغانلار، لهج به دېگەن ئاشۇ قىزىقتى، خۇشتار بولدى دېگەن. بەزىدە تىلغا ئالدى، سۆزلىدى دېگەننى بىلدۈرىدۇ. يلهج بذكر الله. شۇ لەھجە دەيمىزغۇ، شېۋىنى. يەردە ئۇنداق قىزىققان، خۇشتار بولغان، تاجاۋۇز ۋە ئازغۇنلۇققا خۇشتار بولغانلار بولدى قىلغاي. يرعوي دېگەن بولدى قىلىدۇ دېگەن. يكف دېگەن مەنىدە. وربما شذ عن سنته هذه في بعض الأحايين. ھەزرىتى ئەلى ئاشۇنداق تىل ھاقارەتتىن يىراقتى. ئاشۇنداق ئېسىل ئەخلاقلىق ئىدى. بەلكى بەزىدە مۇشۇ قائىدىدىن، مۇشۇ ئادىتىدىن گاھىدا چىقىپ قالاتتى. شەززە دېگەن ئايرىلىپ چىقىۋالغان دېگەن. شەززە. ومن شذ شذ في النار. ئەھايىن دېگەن ئەھيانىن كۆپ، يەنى بەزى چاغلاردا. شۇنداق قىسمەن ئەھۋال، بىرەر بىر ئۇچراپ قالىدىغان دېگەن. ھالە شەززە دېگەن. فإذا به لا يشذ عنها إلا كما يشذ الفرسان حين تغلبهم بوادر اللسان. بوادر اللسان دېگەن ئاچچىق كەلگەن چاغدا ئاغزىدىن چىقىپ قالىدىغان سۆزلەر. بەدەرە دېگەن تېزلا بىر ئىش قىلدى دېگەن. ئاچچىق كەلگەن چاغدا ئالدىراپلا ئاغزىدىن چىقىپ قالىدىغان سۆزلەر چىقىپ قالدى. فإذا به دېگەن، شۇنداق قارايدىغان بولساق، ئاشۇ قائىدىدىن پەقەتلا شۇ چەۋەندازلارغا ئاچچىقلىنىش كەپ قالغان ئەھۋال بىلەن ئاچچىقىدا ئاغزىدىن چىقىپ قالىدىغان قىسمەن ئەھۋاللاردا مۇشۇ قائىدىدىن چىقىپ دېدى. فنظر بين رجال السيف من يسمع الكلمة المغضبة. شۇڭا شەمشەر ئوغلانلىرىنىڭ ئارىسىدا ئاچچىقىنى كەلتۈرىدىغان بىر سۆزنى ئاڭلايدىغان. فلا ينطلق لسانه بكلمة عوراء. ئاچچىقىنى كەلتۈرىدىغان، چىشىغا تېگىدىغان بىر سۆزنى ئاڭلاپ تۇرۇپ، تىلى سەت گەپ قىلىپ قالمايدىغان ئادەملەر كەم ئۇچرايدۇ، دەيدۇ. مەسىلەن، بىر چەۋەنداز، بىر پەلۋان. بۇلاردا ئادەتتە بۇ قاتتىق چىشىگە تېگىدىغان جەڭ مەيدانىدا، مەسىلەن، ئېلىشىشتىن ئىلگىرى بىر ئىككى ئېغىز سۆزلىشىۋېتىپ تۇتۇشىدىغۇ. شۇنداق بىر ئەھۋالدا شۇ ئاچچىقىنى كەلتۈرىدىغان، چىشىغا تېگىدىغان بىر سۆزنى ئاڭلاپ تۇرۇپ، سەت گەپ قىلىپ قالمايدىغانلىرى يوق دەيدۇ. ھەممىسىدىن بىرەر ئېغىزدىن ئەندى سەت گەپ چىقىپ قالىدۇ. ئەۋرا دېگەن سەت گەپنى. نەزەرە دېگەن كەم ئۇچرايدۇ. قىسمەن ئەھۋالدا ئۇچرايدۇ. نادىر دەيمىز. يجاري بها غضبه الذي طبع على إبدائه ولم يطبع على كتمانه. ئاشۇ سۆز بىلەن، سەت گەپنى قىلىش بىلەن، ئىزھار قىلىشقا تەبىئەتلىنىپ كەتكەن ئاچچىقى بىلەن مۇنداق بىللە ماڭىدۇ دەيدۇ. تەڭكەش قىلىدۇ. جارا دېگەن تەڭ بىللە ماڭىدۇ دېگەن. ئەسلى جارا دېگەن مۇنداق چاپتى، يۈگۈردى دېگەن بولىدۇ. يۇجارى دېگەن تەڭ مېڭىشىپ تۇرىدۇ. بۇلار ئاچچىقىنى يوشۇرالمايدىغان ئادەملەر، بۇ پەلۋانلار. ئاچچىقى، غۇژژىدە ئاچچىقى كەلسە شۇ چاغدىلا ئۇنى ئىزھار قىلىدىغان ئاشۇنداق تەبىئىتى بار ئىدى. داۋامكى سەت گەپنى سالغىنىدا، ئاشۇ ئىزھار قىلىپ قويىدىغان ئاچچىقى بىلەن ئىككىسىنى ماسلاشتۇرۇپ ماڭىدۇ دەيدۇ. ولم يطبع على كتمانه. ئۇلار ئۇ ئاچچىقىنى يوشۇرۇش تەبىئىتى بىلەن تەبىئەتلەنمىگەن. ئىبدا دېگەن ئىزھار قىلىش. أبدى يبدي. ومن قبيل هذا، مۇشۇ تۈرلۈك نەرسىلەردىن، يەنى مۇشۇنداق ئاچچىقى كەپ قالغان چاغدا ئاغزىدىن چىقىپ قالغان سەت گەپلەر جۈملىسىدىن، كلمات قالها علي رضي الله عنه في ابن العاص في معاوية وفي الأشعث بن قيس رضي الله تعالى عنهم. شۇ ئاچچىقى كەلگەن چاغدا ئاغزىدىن چىقىپ قالىدىغان سەت گەپنىڭ جۈملىسىدىن ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى، ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ، ئەل ئەشئەس ئىبن قەيس رەزىياللاھۇ ئەنھۇلارنىڭ ھەققىدە دەپ سالغان بەزى بىر گەپلىرىمۇ بار. يەنى مۇشۇ تۈردىكى سەت گەپلەرنىڭ جۈملىسىدىن دېمەكچى. ئىبنۇل ئاس دېگىنى ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ ئەنھۇ، مۇئاۋىيە، مۇئاۋىيە ئىبن ئەبى سۇفيان ئىبن ھەرب. تامام. ئەشئەس ئىبن قەيس، ئەشئەس ئىبن قەيس ئىبن ئەمر ئىبن مەئدى كەرىب. بۇمۇ ساھابە. بۇ ئەشئەسمۇ شۇ قادىسىيە، نەھاۋەن، مەدائىن غازاتلىرىغا قاتناشقان. بۇرۇن بەنى كىندە دېگەن كىندە قەبىلىسىنىڭ پادىشاھى بولغان. چوڭ دادىسى شۇ ئەمر ئىبن مەئدى كەرىب، شۇ پەلۋان. بۇمۇ كاتتا باھادىر پەلۋانلارنىڭ بىرسى. ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ بۇنى ئەزەربەيجانغا ۋالىي قىلغان. ئەزەربەيجان. ئەل ئەشئەس ئىبن قەيس ئىبن ئەمر ئىبن مەئدى كەرىب. مەئدى كەرىب. بۇ تەركىب مەززىما؟ مۇرەككەپ مەززى. وغير هؤلاء، ۋە ئۇنىڭدىن باشقا بەزى كىشىلەر ھەققىدىمۇ ئاشۇنداق بەزى گەپنى قىلىپ قالغان. ئەمدى ساھابە كىراملارمۇ ئىنسان. ئەمدى ئاچچىقىنى كەلتۈرۈپ قويىدىغان، چىشىگە تېگىدىغان بىر ئىش تەسىر قىلغان ئەھۋاللاردا بىرەر بىر ئەمدى گەپ سۆزلەر چىقىپ قالدى. يەنى مەسۇم ئەمەس ساھابىلەر. ئىنسان، لېكىن يەر يۈزىدە ياشىغان ئىنسانلارنىڭ ئەڭ ساپ، ئەڭ تاللانغان، ئەڭ ئىدېئال ياشىغانلار. ولكنه لم يجعلها ديدنا له. لېكىن بۇنى ئادەت قىلىۋالمىغان. دەيدەن دېگەن ئادىتى، ئادەت. كما سبوه على المنابر. مىنبەرلەردە رەقىبلىرى ھەزرىتى ئەلىنى تىللىغاندەك داۋاملىق ئۇنداق تىللاپ يۈرمىگەن. بىرەر قېتىم ئاچچىقى كەپ قالغان چاغدا بىرەر تىل ھاقارەت چىقىپ قالسىمۇ، لېكىن باشقا چاغدا تىللاپ يۈرمىگەن. وأشاعوا مذمته بين أهل الأمصار. مەزەممە دېگەن ئەيىب، نۇقسانلىرى، قاباھەتلىرى دېگەن. ھە، مەزەممەتەھۇ. مەزەممەتۇن دېگەن ئەيىب نۇقسان دېگەن. ھەزرىتى ئەلىنىڭ ئەيىب نۇقسانلىرىنى، بەزى بىر نېمىلىرىنى بۇلار پۈتۈن جاھانغا يېيىپ سازايى قىلغاندەك ئۇنداق قىلمىغان. أشاعوا دېگەن يېيىۋەتكەن. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا. ئەمسار دېگەن مىسىرنىڭ كۆپلۈكى. يەنى قانداق بىر شەھەر، بىر يۇرتنى مىسىر دەيمىز. مصر من الأمصار، قطر من الأقطار دېگەن. بلد من البلاد. لېكىن مىسىر دەپ سىياقىدىن بىز تۇرۇۋاتقان مىسىرنىڭ گېپى چىقىپ قالسا، بۇ چاغدا بىز تۇرۇۋاتقان مىسىر دەپ. شغب عليه الأشعث بن قيس رضي الله عنه. ئەشئەس ئىبن قەيس رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنىڭغا قارشى قالايمىقانچىلىق پەيدا قىلغان دەيدۇ. شەغەبە دېگەن قالايمىقانچىلىق قىلدى دېگەن. ئەمال شەغب دەيدۇ ھازىر. شۇ نامايىش قىلىپ بىر يەردە ئۇنى بۇنى چېقىپ، ئۇنى قىلغان ئىش بولسا ئەمال شەغب. ئەلەيھى، يەنى ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا قارشى. ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئەمىرۇل مۇئمىنىن، خەلىفەتۇل مۇسلىمىن. شۇ خەلىپىگە قارشى بەزى بىر پاراكەندىچىلىكنى پەيدا قىلغان، ياكى قۇتراتقۇلۇق قىلغاندەك، مەسىلەن. ومرد عليه الجند، ئۇنىڭغا قارشى ئەسكەرلەرنى توپىلاڭغا ئۈندىگەن، توپىلاڭ قىلدۇرغان دېگەن، ئىسيان كۆتەرگۈزگەن دېگەن. ھە، شۇ مەرىد دېگەن شۇنداق ئىسيانكار، گەپ ئاڭلىمايدىغان، بويۇنتاۋلىق قىلىدىغان. ومن أهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم وأفشى بين أنصاره الفتنة. ھەزرىتى ئەلىنىڭكى تەرەپدارلىرى ئارىسىدا پىتنە قوزغىغان. ئەفشا دېگەن يېيىۋەتكەن دېگەن. يەنى أفشوا السلام بينكم، قانات يايدۇرۇش، كەڭ يېيىش دېگەن. سىرنىمۇ يېيىۋېتىش، إفشاء الأسرار. دېمەك، بۇ ئەشئەس ئىبن قەيس ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قوشۇنىدىكى سەركەردىلىرىنىڭ بىرسى ئىدى. لېكىن شۇلاردىن بەزى ئىشقا نارازى بولۇپ، نېمىشقا مۇنداق قىلغانمىز، مۇنداق بىز قاراپ تۇرامدۇق دەپ بەزىدە پاراكەندىچىلىك قوزغىغان. يەنى خەۋارىجلارمۇ ھەزرىتى ئەلىنىڭ قوشۇنىدىن چىققان ئەمەسمۇ؟ ھەزرىتى ئەلىنىڭ قوشۇنىدىن چىقىپ، بەزى نەرسىگە ئۇنىماي، ھەزرىتى ئەلى بىلەن ئۇرۇشقانلار بار ئىدى. بۇمۇ بەزى ئانچە-مۇنچە مۇنداق پاراكەندىچىلىك پەيدا قىپتىكەن. وقاطعه مرة وهو يخطب على منبر الكوفة. ھەزرىتى ئەلى كۇفە مەسچىتىنىڭ مۇنبىرىدە نۇتۇق سۆزلەۋاتقان چاغدا بىر قېتىم ئۇنىڭ گېپىنى بۆلۈۋەتتى. فأغضبه، بۆلۈۋېتىپتى، ھەزرىتى ئەلىنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈپ قويدى. يەنى گېپىنى بۆلۈۋېتىپ، ھەزرىتى ئەلىنىڭ ئاچچىقىنى كەلتۈردى. وهاج غيظه، ئۇنىڭ ئاچچىقىنى قوزغىدى دەيدۇ. ھاجە دېگەن قوزغىدى. ھاياجان دەيمىزغۇ، ھاياجان دېگەن شۇ. قوزغىلىش، ھاياجانلىنىش دېگەن. فبادره بقوله، شۇڭا دەرھال ئەمدى ئاغزىدىن گاچچە مۇشۇ گەپ چىقىۋەتتى دەيدۇ. عليك لعنة الله ولعنة اللاعنين. ساڭا ئاللانىڭ لەنىتى بولسۇن، لەنەت قىلغۇچىلارنىڭ لەنىتى بولسۇن. حائك ابن حائك. سەن بىر تىكىنچى، تىكىنچىنىڭ بالىسى. كىيىم تىكىدىغان. سەيفۇڭ دېگەن بىر خىتايچە سۆز بولغاندىكىن بىز تىكىنچى دەيمىز. ماشىنىچى دېسەك بولىدۇ. بىز ئۇيغۇردا ماشىنىچى دەيدىغان گەپ بار. لېكىن تىكىنچى دېسىمۇ چۈشىنىشلىك بولار. حائك. حاك يحيك. ھاكەدىن ھائىك دەپ چىقىدۇ. حائك ابن حائك. يەنى بەلكى شۇنداق بىر كەسپى بولۇشى مۇمكىن، دادىسىنىڭ كەسپى. سەن تىكىنچى، تىكىنچىنىڭ بالىسىسەن. يەنى تىكىنچى دېگەن خۇددى بۇ يەردە سەن بىر باتۇر، پەلىۋان، قەھرىمان ئادەم ئەمەس. ئاشۇنداق بىر ھۈنەر كەسىپ قىلىدىغان ئادەم ئەمەس. يىپ چىقارغان بالىسى دېگەن. ھە. منافق ابن كافر. سەن مۇناپىق، كاپىرنىڭ بالىسى. يەنى دادىسى مۇسۇلمان بولمىغان. قەيس مۇسۇلمان بولمىغان. ھە؟ ساھابە. ساھابە مۇناپىق. شۇنداق، شۇ ئاچچىق كەپ قالغان چاغدا تۇيماي دەپ سالغان گەپلەر بىز ئۇقمايتتۇق. والله لقد أسرك الكفر مرة والإسلام أخرى. ئاللاغا قەسەمكى، بىردەم كۇپۇرلۇقنىڭ قولىغا چۈشسە، بىردەم ئىسلامنىڭ قولىغا چۈشسە، بىردەم مۇسۇلمان بولسا، بىردەم كاپىر بولسا دېگەندەك. بۇ بىر قېتىم مۇرتەد بولۇپ كەتكەن ئەھۋال باركەن. ھازىر شۇنى دېمەكچى. أسرك الإسلام مرة والكفر مرة دېگىنى، گاھ ئىسلامنىڭ قولىغا چۈشسە، گاھ كاپىر بولسا دېمەكچى. فما فداك من واحدة منهما مالك ولا حسبك. دېمەك، ئىككىسىنىڭ قولىغا چۈشتۈڭ دەيدۇ. بىردەم ئىسلامنىڭ، بىردەم كۇفرنىڭ قولىغا چۈشتۈڭ. ئۇ ئىككىسىدىن سېنى مال-مۈلكۈڭمۇ، نەسىبىڭمۇ تۆلەم بېرىپ قۇتقۇزالمىدى دەيدۇ. حسبك دېگەن نەسىبى. تنكح المرأة لأربع: لمالها ولجمالها ولحسبها ولدينها، فاظفر بذات الدين تربت يداك. ھەسەب مۇشۇ يەردە نەسەب دېگەن بۇ. يەنى تېگى ئېسىللىك. يەنى بۇ چوڭ پالۋاننىڭ، بىر پادىشاھنىڭ ئەۋلادى بۇ. يەنى بەنى كىندە پادىشاھسى بۇ. دېمەك، سەن مۇرتەد بولغان بىر ئەھۋال بولدى. سېنىڭ ئۇ نەسىبىڭ، ئۇ پادىشاھ ئەۋلادى، ئۇ سېنىڭ كار قىلمايدۇ، بىر قېتىم مۇرتەدلىك بولۇپ قالدى سەندە. وإن امرأ دل على قومه السيف، ئۆزىنىڭ قەۋمىنىڭ زىيىنىغا بىر شەمشەرنى كۆرسىتىپ قويغان بىر كىشى، خۇددى ئەمدى شەمشەرنى كۆرسىتىپ، مانا قەۋمىمنى قىر دەپ كۆرسىتىپ قويغاندەك، مۇنداق بىر ئادەم، وساق إليهم الحتف، ھەتف دېگەن ئۆلەم. ئۇلارغا، ئۆزىنىڭ مىللىتىگە ئۆلەمنى ئېلىپ كەلگەن كىشى، يەنى ھەيدەپ كەلگەن كىشى، ئۆلەمنى ئالدىغا سېلىپ كەلگەن كىشى، لحري، ئەلۋەتتە لايىق دەيدۇ. ھەرىي دېگەن لايىق. لحري أن يمقته الأقرب، ئەڭ يېقىن كىشىسىمۇ ئۇنىڭغا ئۆچ بولۇپ كېتىشكە لايىق. ولا يأمنه الأبعد، يىراق ئادەممۇ بۇنىڭدىن خاتىرجەم بولالماسلىققا لايىق. بۇ ئاشۇ رافىدىينىڭكى توقۇۋالغان ۋەقەلىكلىرى. وطفق، فطفق مسحا بالسوق والأعناق. وطفق ابن العاص رضي الله عنه ينعته بين أهل الشام بالهزل والدعابة. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ ئەنھۇ ھەزرىتى ئەلىنى، ينعته دېگەندىكى دامىر ھەزرىتى ئەلى، ھە؟ ھەزرىتى ئەلىنى شام خەلقى ئوتتۇرىدا ھەزىلكەشلىك بىلەن ۋە ئويۇن-چاقچاق بىلەن سۈپەتلىگىلى تۇردى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ ئەنھۇ ھەزرىتى ئەلىنى شامدا تۇرۇپ، شام خەلقىگە، بۇ ھەزرىتى ئەلى مۇنداق ئويۇن-چاقچاق قىلغان، جىددىي قارىمايدىغان، تايىنى يوق ئادەم دەپ تەشۋىق قىلىشقا باشلىدى دەيدۇ. طفق دېگەن مۇنداق قىلىشقا باشلىدى. ئەفئال شۇرۇئ. بۇ ئاشۇ رافىدىينىڭكى توقۇۋالغان ۋەقەلىكلىرى. بۇ يەردە بالهزل والدعابة، يەنى چاقچاقلىق، ئويۇنچى بىر كىشى بۇ. يەنى تايىنى يوقراق ئادەم دېگەن تەرىقىدە مۇنداق سۈپەتلەرنى سۈپەتلەپتۇ. دۇئابە دېگەن چاقچاق. ئەل-ھەزل دېگەن جىددىنىڭكى قارىمۇ-قارشىسى. كەسكىن ئەمەس، ھەممە نەرسىگە ئويۇن چاقچاقنى ئارىلاشتۇرۇپ قويىدىغان، جىددىي قارىمايدىغان، چاقچاقچى، ئويۇنچى دەپ سۈپەتلەشكە باشلىدى. ويأمر بسبه على المنابر، مۇنبەرلەردە ئۇنى تىللاشقا بۇيرۇغان. حتى رده وأدحض زعمه. ئاخىرى ئۇنىڭغا ھەزرىتى ئەلى ئۇ گەپنى ئاڭلاۋەرگەندىن كېيىن ئۇ خەۋەرنى، ئۇنداق تىللىغىلى تۇرغانلىقىنى، ئاندىن ھەزرىتى ئەلى رەددىيە بېرىپ، ئۇنىڭكى داۋالىرىنى ھەممىنى بىتچىت قىلىۋەتتى دەيدۇ. أدحض دېگەن ئۇنىڭ دەلىل پاكىتى، داۋاسىنى يوققا چىقىرىۋەتتى دېگەن. دحض الحجة دەيمىز. أدحض حجته. حجتهم داحضة. يەنى يوققا چىقتى، بىتچىتلىنىپ كەتتى. أدحض زعمه دېگەن ئۇنىڭ داۋاسىنى يوقاتتى، بىتچىت قىلىۋەتتى. فقال رضي الله عنه في بعض خطبه. شۇنىڭ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بەزى نۇتۇقلىرىدا مۇشۇنداق سۆزلىدى دەيدۇ. عجبا لابن النابغة. نابىغە دېگەن، ئۇ مۇنداق مەشھۇر، تونۇلۇپ كەتكەن، يېتىلگەن دېگەندەك. ئىبن نابىغە دېسە، ئاشۇنداق ئايالنىڭ بالىسىغا ھەيرانمەن دەيدۇ. نابىغە دەپ ئانىسىنى سۈپەتلەيدۇ. نەبەغە دېگەن يېتىشتى، ئاشۇنداق تونۇلدى دېگەن مەنىدە. لېكىن نابىغە نەدە؟ ئاياللارنى نالايىق سۈپىتى. بۇ ئايالدا بىراز مەسىلە بار، ياكى ئىستىلدا مەسىلە بار دېگەندەك. ئەخلاقىي جەھەتتىن. كېيىندە مەسىلە بار، ئايالنىڭ بالىسىغا مەن ھەيران. يەنى نەدە سەل ئۇنداق چىرايلىق گەپنى قىلىۋاتىدۇ، لېكىن بۇنىڭ تېگىدە شۇنداق ئەندىراق مەزمۇن بار. كىشىلەرنىڭ ئوتتۇرىدا نامى چىقىپ قالغان ئايالنىڭ بالىسىغا مەن ھەيران دەيدۇ. نابىغە دېگەن مەسىلەن مەشھۇر دەيمىز. چۈنكى ئەمدى خەقلەرنىڭ ئاغزىغا چىقىپ قالغان دېگەن بىر ئىش بولمىسا ئۇنداق چىقىپ قالمايدۇ. ئوتتۇرىدا گەپ سۆزى قىلىنىپ قالغان ئايالنىڭ بالىسىنىڭ ئىشىغا مەن ھەيران. ھەزرىتى ئەمر ئىبن ئاسنىڭكى شىئەلەر قىلغانمۇ بۇ نەسەبدە بىر مەسىلە بار دەپ قارىغانلار باركەن. ماۋۇ نۇتقىنى نەھجىل بالاغىدا كەلتۈرگەن نۇتقى بار. شۇ كىتابتا بار. بۇ ئاشۇ رافىدىيلارنىڭكى توقۇۋالغان ۋەقەلىكلىرى. يزعم لأهل الشام أن في دعابة. شام خەلقىگە مەندە مۇنداق ئويۇنچاقچاق روھى بار دەپ يۈرۈپتۇ، دەۋا قىپتۇ. وأني امرؤ تلعابة. يەنە مېنى تېخى ئويۇنچى ئادەم، تىلئابە دېگەن بەك ئويۇنچى دېگەن. لەئىبدىن چىققان. أعافس وأمارس. ئۇئافىس دېگەن، ئۇمارىس دېگەنمۇ ھەپىلەشتى، شۇغۇللاندى دېگەن بولىدۇ. ئۇئافىس دېگەنمۇ ئايال، خوتۇن خەقلەر بىلەن ھەپىلىشىدىغان، شۇ بىلەن ئويۇن تاماشا قىلىدىغان، مۇنداق ئويۇنچى ئادەم دەپ يۈرۈپتۇ. خۇددى ئەمر ئىبن ئاسنىڭ دۇئابە، ھەزىل دېگىنى شۇ داۋاملىق مۇشۇ خوتۇن خەقلەر بىلەن ئەيش-ئىشرەت بىلەن ياشايدۇ دېگەندەك. كەيپ ساپا بىلەنلا بولىدىغان ئادەم دېگەندەك گەپ بار مۇشۇ. يەنى ئويۇنچى مۇشۇ يەردە ئويۇن تاماشانى كۆرسىتىدۇ. ئۇمارىس دېگەن شۇغۇللىنىمەن، مەشغۇل بولىمەن، ھەپىلىشىمەن دېگەن بولىدۇ. شۇڭا ئۇمارىسۇ رىياضە. مەن تەنتەربىيە قىلىمەن. ئۇمارىسۇل قىرائە. كىتاب ئوقۇيمەن. مارەسە شۇنىڭ مادىسى بولدى. ئۇمارىسە مۇدارە. لقد قال باطلا. بۇ يالغان گەپ قىپتۇ. ونطق آثما. گۇناھكارلىق بىلەن سۆز قىپتۇ. گۇناھكار ھالىتىدە سۆز قىپتۇ. أما وشر القول الكذب. ئەمدى بۇنىڭ ئەھۋالىغا كەلسەك، سۆزنىڭكى ئەڭ يامىنى يالغانچىلىق، بۇ كۈتۈرمە سۆز، ھە؟ إنه ليقول فيكذب. فيكذب بولامدۇ ياكى فيكذب بولامدۇ؟ مۇشۇ يەردە فيكذب دەپتۇ، شۇنداق ئوقۇپ تۇردۇم. إنه ليقول فيكذب. ئۇ گەپ قىلىپ قالسا يالغان سۆزلەيدۇ. ئەمدى ھەزرىتى ئەلى ئەمر ئىبن ئاسنى ئىسپاتلاۋاتىدۇ. سۆز قىلىپ قالسا، ئەلۋەتتە يالغان گەپ قىلىدۇ. ويعد فيخلف. فيخلف. ۋەدە بەرگەندە ۋەدىسىدە تۇرمايدۇ. ويسأل فيبخل. بىر نەرسە سورالسا، بىر نەرسە تىلەنسە ئۇنىڭدىن خىسىرلىق قىلىدۇ. ويخون العهد. ئەھدىسىدە تۇرمايدۇ. ئەھدىگە خىيانەت قىلىدۇ. ويقطع الإل. تۇغقانچىلىق، سىلە رەھىمنى ئۈزۈپ قويىدۇ. لا يرقبون في مؤمن إلا ولا ذمة. فإذا كان عند الحرب، جەڭ بولۇپ قالسا، فأي زاجر وآمر ما لم تأخذ السيوف مآخذها. شەمشەرلەر جايىنى تاپمىسىلام دېگەن گەپ مانا، ھە؟ جايىنى تاپمىسىلام، يەنى شەمشەرلەر ئىشقا چۈشمىسىلام تېخى. شەمشەرلەرنى ئىشلىتىشتىن بۇرۇن، فأي زاجر وآمر. قۇرۇق گەپ ساتالايدۇ بۇ. زاجىر دېگەن توسقۇن. ئوھ، ئۇنداق قىلما، مۇنداق قىل، چۈشەن، ئۇ بۇ دەپ يوغان گەپنى قىلىدۇ دەيدۇ. فإذا كان ذلك، ئەمدى ذلك نىشاندا، شەمشەرلەر چۈشۈپ قالسىچۇ، شەمشەرلەر سۆزلەيدىغان ۋاقىت كەپ قالغان چاغدا، كان أكبر مكيدته أن يمنح القوم سبته. شەمشەرلەر ئىشقا چۈشۈپ قالغان چاغدا، يەنى جەڭ باشلىنىشتىن ئىلگىرى بۇ شۇ قۇرۇق گەپ ساتىدۇ. ۋارقىراپ جارقىرايدۇ. ئەمدى شەمشەرلەر ئىشقا چۈشۈپ قالغان ۋاقتىدا، جەڭ باشلىنىپ قالسا، ئۇنىڭ ئەڭ چوڭ تەدبىرى، چارىسى ياكى ھىيلىسى نېمىدىن ئىبارەت؟ ئەسكەرلەرگە ئارقىنى قىلىپ قاچىدۇ. سۇببە دېگەن كەستى دېگەن. يەنى ئارقىنى قىلىدۇ. يەنى بۇ قېچىپ كېتىدۇ دېمەكچى. يەنى جەڭ باشلانغان چاغدا قېچىپ كېتىدۇ. لېكىن جەڭدىن بۇرۇن دەپ قوۋاتىدۇ دېمەكچى. يەمنەھ دېگەن سۈپۈرىدۇ دېگەندەك. ئارقىنى قىلىدۇ دەيمىز مانا. ھە؟ يمنح القوم سبته. سۇببە دېگەن ئىستەھۇ دېمەكچى. ئارقىنى قىلىپ تىكىۋېتىدۇ دېگەن گەپ مانا. ئۇرۇشالمايدۇ دەيدۇ. ياق. قەۋمگە، يەنى ئەسكەرلىرىگە ئارقا نۇقتا بىلەن تۈگىتىدۇ. يەنى دۈشمىنىگە ئارقا نۇقتا بىلەن تۈگىتىدۇ دەيدۇ. قېچىپ كېتىدۇ دېمەكچى. أما والله، أما دېگەن شۇ يەردە مانا دىققەت. ئايا دەيدۇ. بىز ھازىر ئەمدى دىققەت، ئاگاھ بولۇڭلار دەيمىز. أما والله ليمنعني من اللعب ذكر الموت. مېنى ئويۇن تاماشادىن ئۆلۈمنى ئەسلەش توساپ قويىدۇ. وإنه ليمنعه من قول الحق نسيان الآخرة. ئۇنى ھەقنى سۆزلەشتىن ئاخىرەتنى ئۇنتۇپ قېلىش توساپ قويىدۇ. يەنى ئەمر ئىبن ئاسنى دېمەكچى. إنه لم يبايع معاوية حتى شرط أن يؤتيه أتية. ئەتىيە يەنى ئەتىيە. ئۇ مۇئاۋىيەگە بەيئەت قىلمىدى دەيدۇ. قاچان بەيئەت قىلدى؟ پەقەتلا ئۇنىڭغا بىر نەرسە بېرىمەن دېگەن چاغدا ئاندىن بەيئەت قىلدى. ئەمدى شەرتلىشىپ، ماڭا مىسال پالان مىسىرنىڭ ۋالىيلىقىنى بېرىسەن دەپ، ئاندىن شەرتلىشىپ قىلغاندىن كېيىن ئاندىن بەيئەت قىلدى. بولمىسا بەيئەت قىلمايتتى. ويرضخ له على ترك الدين رضيخة. يرضخ دېگەن ئانچە-مۇنچە كىچىك بىر نەرسە بېرىدۇ دېگەن. ئاز تولا بىر نەرسە بېرىپ قويۇش. ئۇنى دىننى تاشلاشقا كىچىككىنە ئاز تولا بىر نەرسە بېرىشكە شەرتلەشكەندىن كېيىن ئاندىن بەيئەت قىلغان. يەنى ترك الدين مۇشۇ يەردە خۇددى ئەمدى ئەمىرۇل مۆمىنىن خەلىپىنىڭ ئىتائىتىدىن چىقىپ كېتىشنى ترك الدين دەۋاتقاندەك. بۇ شىئەنىڭ گېپىگە ئوخشايدۇ. بۇ ھەزرىتى ئەلىگە مەنسۇپ قىلىنغان نەھجىل بالاغە دېگەن كىتابتا بار گەپ. مۇشۇ نەھجىل بالاغىنى توپلىغان كىشىمۇ شىئە. بۇ ساھابىنىڭكى شىئەنىڭكى بۇ توغرا كەلمەيدىغان گەپنى چىقىرىدۇ دېسە بىرەر بار. بۇ ئاشۇ رافىدىيلارنىڭكى توقۇۋالغان ۋەقەلىكلىرى. ئەمما مەنسۇپ قىلىنغان گەپ سۆزلەر دەپ شۇنداق قاراپ تۇرۇپ ئوقۇپ قويىمىز. ئۇنىڭكى شان شەرىپى، ئېسىللىكى تاغدەك بولسا، بۇ مۇنداق بىر چىكىتتەك بەزى بىر نەرسىلەر. ئۇنىڭ ئالدىدا بۇ ھېچقانداق دەخلى تەرۇز قىلالمايدىغان نەرسىلەر. ھەزرىتى ئەلى بىلەن ھەزرىتى ئائىشە قوشۇن تارتىپ ئۇرۇشقان. ساھابىلەر بەزى بىر-بىرىنى ئۆلتۈرۈۋەتكەن شۇ چاغدا. ھەزرىتى مۇئاۋىيە بىلەن ئۇرۇشتى مانا. ئىككى تەرەپتە ساھابىلەر بار. رەسۇلۇللا بىلەن غازاتقا قاتناشقانلار بار. لېكىن ما رىۋايەت، عجبا لابن النابغة دېگەن مۇشۇ رىۋايەت نەھجىل بالاغە دېگەن كىتابتا بار. نەھجىل بالاغىنىڭ مۇئەللىپىمۇ شىئى، بەلكى شىئىلەر توقۇغان بولۇشى مۇمكىن. بىزنىڭ ئۆزىمىزنىڭكى ئەھلى سۈننىنىڭ كىتابلىرىدا ئىشەنچلىك كىتابتا كەلگەن بولسا، بىز قوبۇل قىلىمىز. ئىشەنچلىك كەلمىگەن بولسا، رەت قىلساق بولار. رضخ دېگەن ئاز تولا بىر نەرسە بېرىش. مەسىلەن، جىھادقا چىققانلارغا، جەڭگە قاتناشقانلارغا ھەر بىر جەڭچىگە غەنىيمەتتىن مەلۇم نېسىۋە بېرىدۇ. شۇنداقمۇ؟ بىر كىشىلىك نېسىۋە بېرىدۇ. تولۇق بېرىدۇ ئۇنى بىر كىشىلىك. ئەمدى ئۇنىڭ ئىچىدە مەسىلەن، يا بىر تىجارەتچى بىلەن قېتىلىپ چىقىپ قالغان بولسا، ياكى بىر كىچىكرەك بالىنى قېتىلىپ ئەمدى ئانچە-مۇنچە دېيىشىپ بەرگەن بولسا، ئۇنىڭغا ئەمدى تولۇق بىر كىشىلىك نېسىۋە بەرمىسىمۇ، ئانچە-مۇنچە بىر نەرسە بېرىلىدۇ، يەنە رضخ بولغان دەيدۇ. وكذلك كان يجيبه معاوية وغيره بنظائر، نظائر دەپ قويۇپتۇ. يجيبه دەڭ. وكذلك كان يجيبه معاوية وغيره بنظائر هذه الكلمات حين يجترئون عليه بما يغض من حقه. ھەزرىتى مۇئاۋىيەمۇ ۋە ئۇندىن باشقىلارمۇ مۇشۇ سۆزلەرگە ئوخشاپ كېتىدىغان سۆزلەر بىلەن جاۋاب قايتۇرۇپتۇ دېدى. قاچان؟ حين يجترئون عليه. ئۇنىڭغا سەل جۈرئەت بىلەن بەزى بىر گەپنى قىلغاندا. بما يغض من حقه. ئۇلارنىڭ ھەققىگە كۆز يۇمىدىغان جۈرئەتلىك گەپنى قىلىنىپ قالسا، ئۇلىمۇ يۇقىرىقىدەك بەزى گەپ سۆزلىرىنى قىلىپ جاۋاب قايتۇرۇپتۇ. ويقدح في دعوته. ئۇنىڭ چاقىرىقى، يەنى ئۇنىڭكى داۋا قىلىپ چىققان ئاشۇ ئىشىغا تەنە قىلىدىغان بەزى سۆزلەر قىلىنىپ قالسا، شۇنداق سۆزلەر بىلەن جاۋاب بېرىپ قايتۇرۇپتۇ. يقدح دېگەن يەنى تەنە قىلىدۇ دېگەن. فلا يشذ، يشذ دەڭ. يشذ عن ديدن الفرسان في روية فكره. شۇنداق قىلىپ، چەۋەندازلارنىڭ ئادىتىدىن چىقىپ قالمايدۇ دەيدۇ. ھە؟ في روية فكره. تەپەككۇرنىڭ سالماقلىقىدا، ئۆزىنى تۇتۇۋېلىشتا چەۋەندازلىقنىڭ ئادىتىدىن چىقىپ قالمايدۇ. ولا في بوادر لسانه. ئاچچىقى كەلگەن چاغدا ئاغزىدىن ئالدىراپ چىقىدىغان نېمىدىمۇ چەۋەندازلار ئادىتىنى تاشلىمايدۇ. ولكن، ولكن، ھە؟ لېكىن، ولكن الفلتات التي من هذا القبيل شيء. لېكىن ما تۈرلۈك ئاغزىدىن گەرچە چىقىپ قالىدىغان تىل ھاقارەتلەر بۇ باشقا گەپ. يەنى ئادەتتە ئۇنداق تىللايدىغان ئىشنى قىلمايدۇ. لېكىن بىرەر بىرەر شۇ بەك ئاچچىقى كېلىپ كېتىپ قالغان چاغدا شۇنداق بىر چىقىپ قالىدىغان سۆزلەر بۇ باشقا گەپ. فەلتە دېگەن ئاغزىدىن قېچىپ كېتىپ قالغان. يەفلۇت دېگەن قولدىن قېچىپ قۇتۇلىدۇ دېگەن. ئاغزىدىن شۇنداقلا چىقىپ قالىدىغان سۆزلەر. بۇ تۈرلۈك ئاغزىدىن شۇنداقلا چىقىپ قالىدىغان سۆزلەر، بۇ باشقا بىر نەرسە. واتخاذ السباب صناعة دائمة. لېكىن تىل ھاقارەتنى مۇقىم بىر ھۈنەر قىلىۋېلىش، بۇ باشقا گەپ. داۋاملىق ئاشۇنداق تىللاپ تۇرىدىغان بولۇش، بۇ باشقا گەپ. وسلاحا مشهورا، يەنى ھەممىگە تونۇلۇپ كېتىدىغان، داۋاملىق ئىشلىتىدىغان بۇنداق قورال قىلىۋېلىش، بۇ باشقا گەپ. وسبيلا إلى القول الباطل شيء آخر. ناھەق سۆز قىلىشقا يول قىلىۋېلىش، داۋاملىق ئىشلىتىدىغان ھۈنەر قىلىۋېلىش، بۇ باشقا گەپ. يەنى بىرەر بىر ئاغزىدىن چىقىپ قالغىنى، بۇ باشقا. لېكىن داۋاملىق تىل ھاقارەت ئىشلىتىپ تۇرۇش، بۇ باشقا گەپ. ولقد كانت للإمام رضي الله عنه شواغل أخرى غير الفروسية. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى چەۋەندازلىقتىن باشقا يەنە مەشغۇل بولىدىغان ئىشلىرى بارتى. شەۋاغىل دېگەن مەشغۇل قىلىدىغان ئىشلىرى. تجري في مجراها حينا، گاھىدا شۇ چەۋەندازلىقنىڭ ئورنىدا ماڭاتتى بۇ ئىشلار. وتبدو غريبة عنها حينا آخر في عرف بعض الناقدين. بەزى مۇھاكىمىچىلەرنىڭ نەزىرىدە، ئادىتىدە، ئۆرپ-ئادىتىدە بەزىدە چەۋەندازلىقتىن سەل يات كۆرۈنۈپ قالىدىغانمۇ مەشغۇلاتتى بۇ. ھەزرىتى ئەلىنىڭ بەزى بىر قىزىقىشلىرى بارتى، بەزى بىر ئالاھىدىلىكلىرى بارتى. بۇ مۇنداق قارىساق چەۋەندازلىققا يېقىن كۆرۈنۈشى مۇمكىن. بىر قارىساق بۇ چەۋەندازلىق بىلەن مۇناسىۋىتى يوق باشقا بىر ساھەدەك كۆرۈنۈپ قالىدۇ. ومنها التفقه. بۇنىڭ ئىچىدە مانا تەپەققۇھ. يەنى دىن ئەھكاملىرىنى بىلىش، دىننى چۈشىنىش، ئىلىم-مەرىپەت، ئالىملىق. ھەزرىتى ئەلىمۇ بۇ ساھابە كىرامنىڭكى ئالىملىرىدىنتى. مىراس، ھالال-ھارام، ئەقىدە، مۇشۇ ئىلىملەرنى ھەممىنى ياخشى بىلىدىغان. والنزوع إلى التصوف. تەسەۋۋۇپقا مايىل بولۇش. يەنى بۇ يەردە تەسەۋۋۇپ دېمەيمىز ئەمدى. نېمە ئۈچۈن؟ تەسەۋۋۇپ دېگەن سۆز ئوتتۇرىغا چىقىشتىن ئىلگىرى ياشىغان زات. ئۇنداق نەچچە ئەسىر كېيىن پەيدا بولغان بىر ئاتالغۇ بىلەن بۇ بىر ئادەمگە ئۇنداق ھۆكۈم قىلساڭ بولمايدۇ. يەنى ھەزرىتى ئەلى ياشىغان ۋاقىتلاردا نېمە بارتى؟ الزهد. لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم. ھەزرىتى ئەلىمۇ شۇ زۇھدىنى ئاينى تەرىپلىگەن. دۇنياغا بېرىلمەسلىك، جىق مال-دۇنيا توپلىماسلىق، ئاخىرەتنى كۆزلەش. ھەزرىتى ئەلىنىڭكى مايىللىقى شۇنداقتى. ئەسلى چەۋەندازلىقنىڭكى، پەلىۋانلىقنىڭكى تەبىئىتىمۇ شۇنداق. يەنى دۇنيادا ھەرقانداق بىر پەلىۋان، ئاشۇنداق بىر ئوغلان بولسا، ئۇنىڭ شۇ باشقا بىر نەرسە بولمايدۇ، دۇنيا توپلىمايدۇ. ئۆزىنىڭ شەمشىرىنى، نەيزىسىنى نېمە قىلىپ، شۇ ئېتى بىلەن مۇنداق بولىدۇ. نۇزۇئ دېگەن مايىللىق. يەنى زۇھد، زاھىدلىققا مايىللىق تەرىپىمۇ بارتى. ئىلىم-مەرىپەت بىلەن مەشغۇل بولۇش تەرىپىمۇ بارتى. واستنباط حقائق الأشياء، يەنى شەيئىلەرنىڭ ھەقىقىتىنى چىقىرىش بىلەن مەشغۇل بولۇش تەرىپى بارتى. ئىستىنبات دېگەنگە دىققەت قىلىڭلار. ئىستىخراج دېگەن بولىدۇ. تەتقىق قىلىپ، ئاشۇ مەزمۇننى چىقىرىپ، نەتىجە يەكۈنلەپ چىقىرىش دېگەن. فهذه في عرف بعض الناقدين، مانا مۇشۇ ئالاھىدىلىكلەر، مۇشۇ مەشغۇلاتلار بەزى مۇھاكىمىچىلەرنىڭ، بەزى تەھلىلچىلەرنىڭ نەزىرىدە ليست من مزاج الفروسية، چەۋەندازلىق مىجەزىدىن ئەمەستۇر بۇ دەيدۇ. يەنى چەۋەنداز دېگەن ئىلىم-مەرىپەت بىلەن شۇغۇللىنىدىغان ئۇنداق ئىش يوق دەيدۇ. على ظاهر ما قدره. قەددەرە دېگەن ئۇ پەرەز قىلدى، مۆلچەرلىدى. يەنى ئاشۇ مۇھاكىمىچىنىڭكى مۆلچەرلىشىنىڭ تاشقى كۆرۈنۈشىنى شۇنداقلا قارايدىغان بولساق، ئۇنىڭ مۆلچەرلىشىدە ئىلىم-مەرىپەت بىلەن چەۋەندازلىقنىڭكى ھېچ مۇناسىۋىتى يوق دەيدۇ. ئەمەلىيەتتە مۇناسىۋىتى بار دەيدۇ. ولكن ما التصوف أو التجرد للحقيقة؟ دېگەن ما تەسەۋۋۇپ، ما زۇھد دەيدۇ. ھەزرىتى ئەلى سوپى بولمىغاندىكىن. لېكىن زۇھد دېگەن نېمە؟ ياكى ھەقىقەتكە پۈتۈنلەي ۋۇجۇدى بىلەن بېرىلىش دېگەن نېمە؟ ئەت-تەجەررۇد دېگەن پۈتۈنلەي ئۆزىنى ئاتاش، پۈتۈن زېھنىنى ئاتاش، پۈتۈنلەي بېرىلىش، پۈتۈن ۋۇجۇدى بىلەن شۇنىڭغا يۈزلىنىش دېگەن بۇ. يەنى ھەقىقەت ئۈچۈن پۈتۈن زېھنىنى ئاتاش، پۈتۈن دىققىتىنى شۇنىڭغا بېرىش دېگەن نېمە دېگەن بولىدۇ؟ أليس هو في معدنه جهادا في الحق؟ بۇمۇ تېگى-تەكتىنى سۈرۈشتە قىلساق، بۇمۇ بىر ھەقتىكى قىلىنغان جىھادتىن ئىبارەت ئەمەسمۇ؟ مەدەن تېگىدە دېگەن. كانىدا، تېگىدە دېگەن. أو جهادا في الله، ياكى ئاللا يولىدا جىھاد ئەمەسمۇ شۇمۇ؟ أليست طبيعة الجهاد وطبيعة الفروسية من معدن واحد؟ جىھاد تەبىئىتى بىلەن چەۋەندازلىق تەبىئىتى تېگىدە بىر ئەمەسمۇ؟ ئەلۋەتتە بىر. ألم تعهد في كل ملة وكل زمان؟ ھەر بىر مىللەتتە، ھەر بىر زاماندا مۇنداق ئادەملەرنى كۆرمىدىڭمۇ دەيدۇ. ألم تعهد يەنى سەن ئۇچراتمىدىڭمۇ، كۆرمىدىڭمۇ؟ فئات من الناس، كىشىلەرنىڭ بەزى تۈرلىرىنى، فئە دېگەن تۈرى. يجاهدون، يەنى جىھاد قىلىدىغان بەزى كىشىلەرنىڭ تۈرلىرىنى ھەر قانداق زاماندا، ھەر قانداق بىر مىللەتتە ئۇچراتمىدىڭمۇ؟ لأنهم متدينون متنقصون. چۈنكى ئۇلار دىندار ۋە بەكلا پاكلىق قىلىدىغان، ئۆزىنى پاك تۇتۇشقا تىرىشىدىغان، دىيانەتلىك مۇنداق كىشىلەرنىڭ جىھاد قىلىدىغانلىقىنى سەن كۆرمىگەنمىتىڭ؟ مۇتەنەققىس دېگەن ئۆزىنى پاك تۇتىدىغان دېگەن بولىدۇ. ياكى چوڭقۇرلاپ تەتقىق قىلىدىغان دېگەن بولىدۇ. يەنى تۈزۈكلەيدىغان دەيمىز. أو يتدينون ويتنطسون. ياكى بەك دىندار بولۇپ، بەكلا پاكلىق قىلىپ كېتىدىغان كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ چۈنكى ئۇلار مۇجاھىد بولغانلىقتىن، مۇجاھىد بولغانلىقتىن مۇشۇنداق بەكلا پاكلىقنى كۆزلەيدىغان، دىندار بولۇپ كېتىشنى كۆزلەيدىغان مۇشۇنداق ئادەملەرنىڭ تۈرلىرىنى ھەر بىر زاماندا، ھەر بىر ماكاندا ئۇچراتمىدىڭمۇ دەيدۇ. فالإمام علي رضي الله عنه، دېمەك، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، فارس لا يخرجه من الفروسية فقه الدين. بۇ شۇنداق بىر چەۋەندازكى، شۇنداق بىر پەلىۋانكى، ئۇنىڭ دىندا ئالىم بولغانلىقى ئۇنى چەۋەندازلار قاتارىدىن چىقىرىۋېتەلمەيدۇ. بل هو أحرى أن يسلكه فيها. أن يسلكه فيها. بەلكى ئۇ، يەنى دىندا ئالىم بولاش، ھەزرىتى ئەلىنى چەۋەندازلار قاتارىغا تىزىشقا ئەڭ لايىق. ولا يخرجه من الفروسية بعض المقال في خصومه. ئۇ دۈشمەنلىرىنىڭ ھەققىدە بەزى بىر گەپ سۆزلىرىنى قىلىپ قالغان بولسىمۇ، بۇ گەپ سۆزلەر ئۇنى چەۋەندازلىق دائىرىسىدىن چىقىرىۋېتەلمەيدۇ. بل هي بوادر الفرسان بعينها. بەلكى ئۇ سۆزلەر، بەزى بىر قىلىنىپ قالغان گەپ سۆزلەر، پەلىۋانلارنىڭكى ئاچچىقلانغان چاغدا ئاغزىدىن چىقىپ قالغان بەزى بىر گەپ سۆزلەر. سەۋەنلىكلەر. بەۋادىرگە ئاچچىقلانغان چاغدا ئاغزىدىن چىقىپ قالغان سەۋەنلىك. ولا تزال آداب الفروسية بشتى عوارضها. ھېلىھەم شۇنداق تۇرماقتا دەيدۇ. چەۋەندازلىق ئەدەپ قائىدىسى ھېلىھەم شۇنداق تۇرماقتا. بشتى عوارضها. ئاۋارىز دېگەن كۆرۈنۈشلىرى، تۈرلۈك كۆرۈنۈشلىرى. چەۋەندازلىقنىڭ ئەدەپ قائىدىلىرىنىڭ تۈرلۈك كۆرۈنۈشلىرى ھېلىھەم مۇنداق بولاپ تۇرماقتا. نېمە بولاپ تۇرىدۇ؟ هي المفتاح الذي يدار في كل باب من أبواب هذه النفس. مۇشۇ نەپسنىڭ، ئىنسانلارنىڭ كۆڭلىنى ئاچىدىغان ئېچىشقۇچىنى ئايلاندۇرىمىزغۇ ئاچقۇچنى. ھەممە دەرۋازىغا سېلىپ بۇنداق ئايلاندۇرىدىغان مۇشۇ ئاچقۇچ بولاپ تۇرماقتا دەيدۇ. يەنى كىشىلەرنىڭ كۆڭلىنى ئۇتىدىغان ئەدەپ قائىدە بولاپ كېلىۋاتىدۇ ھازىرمۇ. يەنى پەلىۋانلارنىڭ، چەۋەندازلارنىڭكى ئەدەپ قائىدىسى ھازىرمۇ كىشىلەرنى مەپتۇن قىلىدىغان، ئۆزىگە تارتىدىغان بىر خىسلەت بولاپ تۇرماقتا بۈگۈنكى كۈندىمۇ. فإذا هو منكشف المناظر عما يليه. بۇنداق بولغاندىكىن شۇنداق قارىسا، ئەمدى مۇشۇ خىسلەتلەر كىمدە تېپىلىپ قالسا، بۇ خىسلەت قانداقكەن؟ منكشف المناظر. بۇنىڭ بەزى بىر ئالامەتلىرى يېنىدا تۇرغان كىشىگە تولۇق كۆرۈنۈپ تۇرىدۇ دەيدۇ. منكشف المناظر عما يليه. ئۇنىڭ ئارقىدا تۇرغان قېشىدىكى كىشىگە قارىغاندا بۇ كۆزگە مۇنداقلا چېنىقىپ تۇرىدىغان نەرسە. ھەممە ئادەم شۇنداق كۆرسە، ھە، مانا مۇنداق ئەدەپ قائىدە باركەن دەيدىغان نەرسە بولۇپ تۇرماقتا. ھازىرمۇ چەۋەندازلىق خىسلىتى ئاشۇنداق خەقنى مەپتۇن قىلىدىغان، دىلىنى ئۇتىدىغان مۇنداق بىر ئېسىل پەزىلەت بولۇپ تۇرماقتا دەيدۇ. تاپشۇرۇق، المناقشة. اشرح معنى النخوة وبين علاقتها بالشجاعة. نەخۋە دېگەننىڭ مەنىسىنى ئىزاھلىغىن. ئاندىن بۇ شىجائەت بىلەن بۇنىڭ مۇناسىۋىتىنى بايان قىل. وكيف كان مفتاحا لشخصية علي بن أبي طالب. نەخۋە ئەلى ئىبن ئەبى تالىب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ خاراكتېرىنىڭكى قانداق بولۇپ ئاچقۇچى بولۇپ قالدى؟ كان علي رضي الله عنه يأبى أن يقضي على خصمه في حال ضعف وتخاذل. ھەزرىتى ئەلى دۈشمىنىگە، دۈشمىنى ئاجىز چاغدا ۋە تەخازۇل دېگەن بوشاڭ، بوشاپ كەتكەن چاغدا ئۇنى ئۆلتۈرۈشتىن باش تارتتى دەيدۇ. اذكر من القصص ما يؤيد ذلك. مۇشۇنى ئىسپاتلايدىغان ۋەقەلىكنى بايان قىل. ما كان علي رضي الله عنه لينطق العوراء. ھەزرىتى ئەلى ئۇنداق سەت گەپ قىلمايتتى. إلا فلتات. پەقەت ئاغزىدىن شۇنداق بىر چىقىپ قالاتتى. لا تعدو أن تكون من بوادر الفرسان. چەۋەندازلارنىڭ ئاچچىقى كەپ قالغان چاغدا ئاغزىدىن چىقىپ كېتىدىغان سەۋەنلىك بولۇشتىن باشقا نەرسە ئەمەس بۇ. بۇنى ئىزاھلىغىن دەيدۇ. لا تناقض بين الفروسية والنزوع إلى التصوف. يەنى زۇھد دەيدۇ مۇشۇ يەردە. والنزوع إلى الزهد. زاھىد بولۇشقا مايىل بولۇش بىلەن چەۋەندازلىق ئوتتۇرىدا زىتلىق يوق. وضح ذلك. للفروسية صفات تميزها. چەۋەندازلىقنىڭ ئالاھىدە بىر سۈپەتلىرى بار. بۇنى ئىزاھلىغىن. حمل علي رضي الله صعصعة بن صوحان رسالة. ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ سەئسەئە ئىبن سەۋھان دېگەن قوماندانىغا بىر گەپنى تاپىلىدى دەيدۇ. ياكى بىر سۆزنى ئەۋەتتى. سەئسەئە ئىبن سەۋھان ئارقىلىق بىر مەكتۇپ يوللىدى. ما موضوعها؟ بۇنىڭ مەزمۇنى نېمىدىن ئىبارەتتى؟ بما تصف أسلوب العقاد؟ ئەققادنىڭ ئۇسلۇبىنى قانداق سۈپەتلەيسەن؟ ئەققادنى تەنقىدلەيدىغان، ئەدىپىنى ئۇرىدىغان پۈتۈن قورسىقىڭىزدىكى غۇم بولسا تۆكۈۋەتسەڭ بولىدۇ. يەنى بۇ رىۋايەتنى ئېنىق تەكىتلەپ يازمىغان، تەكشۈرمەيلا ئەكېلىۋەرگەن. رافىدىينىڭ، شىئەنىڭ توقۇلما گەپلىرىنى ئۇنداق ئەكەلگەن دېسەڭمۇ بولىدۇ. پۇرسەت كەلدى. للعقاد كتب أخرى تسمى العبقريات. ئەققادنىڭكى، ئابباس ئەققادنىڭ يەنە باشقا كىتابلىرىمۇ بار. ئەل ئەبقەرىيات دەپ. مۇشۇ ھەقتە نېمىنى بىلىسەن؟ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.